بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ کوئٹہ ڈیولپمنٹ اتھارٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل QDA ءِ نیمگ ءَ منصوبہانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، شہر ءِ براہداری ءِ واستہ جوانیں منصوبہ جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ دیمروی منصوبہانی سرجم بوگ ءِ شرح 40 درسد ءَ بگر 68 درسد ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ بینکنگ ءِ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ انت۔ بلوچستان ءَ مائننگ سیکٹر ءَ انڈسٹری درجہ دئیگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ بلوچستان یونین آف جرنلسٹ ءَ پیکا ایکٹ ءِ ہلاف علامتی شد ہڑتال کیمپ جتگ۔ علامتی شد ہڑتال کیمپ پریس کلب کوئٹہ ءِ ڈن ءَ جنگ بوتگ۔ بھوک ہڑتالی کیمپ ءَ BUJ ءِ سروک ءَ ہوار صحافیانی مزنیں کچے ساڑی بوتگ۔ علامتی شد ہڑتال کیمپ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ ءِ کار ءِ سرا جنگ بوتگ۔ BUJ ءَ گوشتگ، متنازعہ اولی قانون ہچ وڑا تسلیم نہ کنیں۔ کراچی ءَ تعلیمی شخصیت شریف ذاکر بلوچ ءِ سرا کوشی ارش بوگ ءِ ہلاف تربت سول سوسائٹی ءِ جار ءِ پدا تربت بازار ءَ شٹر ڈاؤن ہڑتال انت۔ ہڑتال ءِ سبب ءَ مالیاتی ءُ بیپاری مرکز بند انت ءُ ٹریفک ءِ روانی کم انت، چوشکہ کیچ بار نیمگ ءَ چہ آمیدگسی کاروائیانی ہم بائیکاٹ کنگ بوتگ۔ ڈائریکٹر جنرل بلوچستان لیویز فورس عبدالغفار مگسی ءَ ریٹائرمنٹ ءِ عمر ءَ سر بئیوکیں اہلکارانی ریٹائرمنٹ آرڈر ءِ اجرائے عمل ءَ ارزان جوڑ کنگ ءِ واستہ درائیں ڈپٹی کمشنراں لیویز ءِ گریڈ 1 ءَ بگر 15 ءِ ملازماں ریٹائرمنٹ ءِ حکم دئیگ ءِ اختیار داتگ۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، بیپار کنگ حکومت ءِ کار نہ انت۔ حکومت نجی پڑ ءَ کمک کنگ ءِ واستہ تیار انت۔ سیکیورٹیز اینڈ ایکسچینج کمیشن ءِ کانفرنس ءَ تران کتگ۔ بنجاہی ہزانگی وزیر ءَ گوشتگ کہ IMF ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ معیشت ءِ تعریف ءُ توصیف وش آئند انت۔ آئی ءَ گوشتگ، مزن وزیر ءِ سروکی ءَ مئے ٹیم ءِ IMF ءِ منیجنگ ڈائریکٹر ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ IMF ءَ مائیکرو معیشت مھکمی ءِ حوالہ ءَ چہ پاکستان ءِ کوشست ساڑتگ انت۔ سپریم کورٹ فوجی آمیدگساں سویلینز ٹرائل کیس ءَ جسٹس نعیم اختر افغان ءَ گوشتگ، PTI ءَ پارلیمنٹ ءَ گرم جوشی ءَ گوں آرمی ایکٹ ءِ درگت ءَ قانون سازی کتگ۔ کیس ءِ سماعت جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ کتگ۔ وکیل سلمان اکرم راجہ ءَ دلائل دیان ءَ گوشتگ، مروچی ما دلائل ءَ سرجم کنیں۔ جسٹس نعیم اختر افغان ءَ گوشتگ، جب شمے گل ءِ حکومت بوتگ، گڑا آ وہد ءَ آرمی ایکٹ ءَ یک ترمیمے کنگ بوتگ، گڑا آ وہد ءَ گوں جوش جذبگ ءَ اے قانون سازی کنگ بوتگ۔ زالبول جج ءَ بیہار دئیگ ءِ مقدمہ، بانی PTI ءِ ہلاف کیس ءَ جیل ءِ ٹرائل ءِ واستہ جج ءَ ہائی کورٹ ءَ نمدی نبشتگ۔ کیس ءِ گوشدارگ سول جج محمد مرید عباس ءَ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمیدگس ءَ گوشتگ، اے کیس ءِ جیل ٹرائل کنگ بہ بیت، بلے انگہ داں ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ ہچ پسہ نہ رستگ۔ آمیدگس ءَ ریمارکس داتگ کہ انچو ہی رپورٹ داخل بیت، اے کیس ءَ مزید تاریخ دیان ءَ معطل کنیں۔ ایشی ءَ پد آمیدگس ءَ کیس ءِ گوشدارگ معطل کتگ۔ آئل اینڈ گیس ریگولیٹری اتھارٹی اوگرا ءَ پنجاب، سندھ، خیبر پختونخوا ءَ گیس ءِ دزی، درقانونی ڈیکانٹنگ، ماں پٹرولیم گیس، LPG ءَ کاربن ڈائی آکسائیڈ ءِ آمزش ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ بندات کتگ۔ بنشون ءِ ردا اوگرا ءَ گوشتگ، LPG ءِ آپریشن ءَ حفاظتی معیارات ءِ ہلاپ ورزی ءِ سنجیدگی ءَ چہ نوٹس زرتگ۔ غیر قانونی ڈیکانٹنگ، گیس دزی ءَ ہوار مردمانی ہلاپ کاروائی ءِ واستہ جتائیں ٹیمانی نشاندہی کتگیں دمگاں دیم دئیگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءُ IMF ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹالینا جارجیوا ءَ دبئی ءَ گند ءُ نند ورلڈ گورنمنٹ سمٹ 2025 ءِ نیام ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ IMF programme, حکومتی اصلاحات ءَ چہ رسوکیں میکرو اکنامک استحکام ءِ سرا گپ بوتگ۔ کرسٹالینا جارجیوا ءَ پاکستان ءِ معیشت ءِ مھکمی ءِ پیش رفت ءِ توسیپ کتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوں بحرین ءِ سفیر محمد ابراہیم محمود عبدالقادر ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادیاں گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ گند ءُ نند ءَ سفیر ءَ گوشتگ، بحرین ءِ اسپیکر ءِ سروکی ءَ پارلیمانی ڈل 16 ءَ بگر 19 فروری ءَ پاکستان ءِ تر ءُ تاب کنت۔ ایشی ءِ سرا اسپیکر قومی اسمبلی ءَ گوشتگ، پاکستان ءُ بحرین ءَ تجارت، سرمایہ کاری ءِ بازیں موہ ہست انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ پرتگال ءِ صدر مارسیلو ریبیلو ڈی سوسا ءَ گوں صدارتی محل ءَ گند ءُ نند بوتگ۔ صدر مارسیلو ریبیلو ڈی سوسا ءِ صدارتی محل آیگ ءِ سرا صدر آصف علی زرداری ءَ وش اتک کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان پرتگال ءَ گوں وتی سیادی ءَ اہمیت دنت۔ صدر مملکت ءَ پرتگال ءِ صدر ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ دعوت داتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ تیزی رجحان بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ ہم کمی ریکارڈ بوتگ۔ بیپار ءِ ہفتگ ءِ سیمی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ اسٹاک مارکیٹ ءَ 100 انڈیکس 406 پوائنٹ ءِ گیشی بوتگ۔ ایشی ءَ چہ انڈیکس 113,416 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ شپ ءَ موسم ہشک بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 16 ءَ چہ 18 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، گیش ءَ گیش درجہ حرارت 30 ءَ چہ 32 ڈگری سینٹی گریڈ ءَ داں بیت کنت۔